Dibin duruşmaya ber bi civakeke keskayî û bi destpêşxêrîkê ji navenda aştî ya avakirina aşîtiyê û bejdarbûna 19 rêxistinên civaka sivîl û kampanyên aborî û bi hevrêzîkê şaredariya bajarê Qamişlo ya Rojhilat 101 dar hatin çandin li Gulîstana Şehîd Mihemed. û li gorî endamekî ji navenda aştî û armanca wan ji vê destpêşxêriyê ta got parastina jîngehê bikin ji gemar û qirêjê. 15 منظمه جواکا سیویل ام پیرا بونا 4 فعالیات اقتصادی نه وک هر سال اف سالا پنجمین گو ام پیدرابن وک هر سال هیوا شباطی ده ام پیدرابن راستی هنه کی سال ام آخرین جبر تدید باران نهشت ام کار بکن ارمنج وی کاری هنا براستی گلک تلوث بی اچی بوا فما تخص ام كاركي بكن جهنجي في ارمنجا جي ابو انه بنزين مازوتا بيس حركات قالك تاثيره سلبي للمتكن بشكل عام. ريخستنين ينجو بجداري في دس بيشخيريه بون انين زمان جو ارككه لسر هر ولاتيكي جو جنگها خو بپاريزه جگماري و پيويسته ببچاندك الناوا جواتي بلاو به. ام جوك رخصنا سارة ام تفليفي تشالاكي بونه ام تخوازن هر دريما شينكايب و باقش به سالا پنجمینه ناوندا آشتی یا آواکرنا آشتیه به گاوه رادبه تاگو چاندا پاراستنا جنگه بلاوکه ناوا جواتی و سینورا که بدانین جقرلشکرنا جنگه دارا برکات کورتسات نیوز قامشلو